يروحي يروحي، أنت مقتنعة؟ يروح وصوته ما سمع. أصب الروح بالقوة وأقولها هذا ما يسوى، يروح يروح لك فدوة ولا تقبل، يروحي هذا الثنانا بحلق شمامات خلانا، عادي عندي إنسانة ولا يسأل، روح تجاوب بدمعة تقلي انسى شنو ودعة، روحي تجاوب بدمعة تقلي انسى شنو ودعة، يعني صرت من سمع صدق تقبل، يعني صرت.